Chamce ot mulika tanse duk sang miguin. Chamce ot mulika tanse duk sang miguin. Biaspayot pi nuru ta ekin sampoin. Allahumma inna shaytan rajim. Bismillahir Rahmanir Rahim. Nahmaduhu wa nusalli ala rasulihil karim. 3 شوال المکرم 1443 ہجری بہ مطابق 5 مئی 2022 بروز جمعرات نیا شربادی کا جوان کن سرمون اپوچو شیخ علی استنی کا عید جگدنی یما تیسرا دن پہ عیدی وانا عید مبارک لسی اور فاتح خانی اور یمبو یمودی کا تفریح چی سم سے نیا گامدی کے تھونی جو درنگ دی جاگو چین جو شونڈی نگالا جالب نگائی دی پروگرام بخار جو سب سے پہلے تو معنویت سفر پلی احمو خار دعا توسل اور زیاراتی انشاءاللہ خدا سی بیس پیت پی عمال کن قبول بک سانین دوی بال لطانا التواس کامی بارین پاگئی سیری نجو وان نگالا گیوخ ستا زان چو سی جگیلا اتفاق مگوا سو سی آر سو در لوکیشن خاص متھو بالآخرہ فوجی چی کی مہربانی سوس ٹھیک متھون پھن جدے دیکھا نہ تو پہلی بار تھن پھن یا تان تھن پھن چار مانا جگہ ٹھیک ہے بہرحال مانا سیر و تفریح پسلے احمو خٹ اور بالآخرہ نہ دیکھے تھپس تھت سے مانا اصغر ٹائم توسو دیکھا نیا سی تمام مومنین مومنات گاملا عالم اسلام لا عید مبارک سے زرت اور دیکھا نئی شاعر کن سیوت جو منقبت خوان سیوت اچھا تاریخ دان کن سیوت مورخین کن سیوت ہلکا پھلکا وانا سرمون سیوت دی پروگرام پہ باقاعدہ آغاز پو تلاوت کلام پاک کنے بیت جو گئے سی دولا دیکھا گا سی دیکھا اچھو سن لا دعوت منت کیا سی مختصر دیکھا تلاوت چی پیش بیجو بر محمد و آل محمد صلوات اللہم صلی اللہ وآل محمد اعوذ باللہ من الشیطان العین الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا آتیناک الکوثر فصل لربک وانحر ان شانک والابتر صلاق اللہ العلی العظیم اللہم صلی اللہ محمد بخشیز مہربانی جو دوی جوکتونا دیکھا گئی در درمیانی نو شاعر چکو جو گئی لوکل شاعرین وانا اکبر علی روحانی پیق پو کھالا گئی سی ملتمس بیت کیا سی یری تازہ کلام چھ یا سابقہ کلام چھ نیا سے دیکھے پیش بھیجو زال دانی منتا بخشی جو بخشی سابیریا جو سریمو گوانا گتان سی دو سی دی دنیای سفر پو بیش جو دے تو گا سی ایف یو سی سفری چھ کھر بھی کوشش بھیجو انشاءاللہ دان دولا سی چھ بسنا دو یو جو پھل تھو سم ری پوشچو यो गति ना पोइन फल थोसुम री पुफ्चु यो गति ना पोइन बगबुसुम सिक्स एफ शो चांग अति रियां पोइन वासे जो अखि फ्योसी बारी जने जुदे फल थोसुम री पुफ्चु यो गति ना पोइन फल थोसुम री पुफ्चु यो गति ना पोइन बगबुसुम सिक्स एफ शो चांग अति रियां पोइन चामचे ओत म्यू लिखा तां से दुख संग मिगुइन چام چوت میو لکھا تان سے دکھ سنگ میگوین بیس فیوت پی نورو چا اخین سان پوین خوان سا گیت پافچو سے گیت پرمک دوس نورے خوان سا گیت پافچو سے گیت پرمک دوس نورے یان لشنوت پو یری اقدم پی دے تھان پوین چھن گیما فساق پوچوک میو لکھا خٹ پین چھن گیما فساق پوچوک میو لکھا خٹ پین سنی تنگی چل فوچا یمبو گے فریاں پوین میول لچان چیف شکا بیت نبیوس پھن می مین میول لچان چیف شکا بیت نبیوس پھن می مین جوخ سے لخستون تنگت یو کھری اغدیاں پوین میونسی چیز رک دو خسم با مبیوس میونسی چیز رک دو خسم با مبیوس چھور بس نالان اتی جخ سمی شمان پوین یا خدا شزد بیوس کھت نرو بے پھلا یا خدا شزده بیوس کھت نرو بے پھلا اکبری بے جو پھل یا تمیر کام پوین پھل تھو سم رین پوشچو یو غتی نا پوین بغبو سم سکسف چو چا غتی رگیاں پوین یا جا